هڪڙو ڪتاب تان ورتل آهي هڪڙو سٺو نسخو اهو مان پيش ڪيان ٿو. پنهنجي شاعري بعد ۾ پيش ڪيان ٿو. صوفي صادق فقير شر ڳوٺ سلطان علي شر لڳ کڙي. سيني ۾ آهي دل، دل ۾ آهي درد، درد ۾ آهي نشو، نشي ۾ آهي مٺاس، مٺاس ۾ آهي مزو، مزي ۾ آهي آرزو، آرزوء ۾ آهي اميد، اميد ۾ آهي يقين، يقين ۾ آهي خيال، خيال ۾ آهي تصور، تصور ۾ آهين تون، تو ۾ آهي ادا، ادا ۾ آهي حيا، حيا ۾ آهي نزاڪت، نزاڪت ۾ آهي شرارت، شرارت ۾ آهي غصو، غصي ۾ آهي مسڪراهٽ، مسڪراهٽ ۾ آهي پنهنجائپ، پنهنجائپ ۾ آهي چاهت، چاهت ۾ آهي خلوص، خلوص ۾ آهي پيار، پيار ۾ آهي عبادت، عبادت ۾ آهي خدا. زبردست. نه اکڙيون اڙن ها نه آرو ڪجي ها. عاشق ڪڏهن ڪهڙي خيال تي ڪڏهن ڪهڙي خيال تي. نه اکڙيون اڙن ها نه آرو ڪجي ها. بس ائين زندگي گذاري پيو گذارو ڪجي ها. ڪيو قيد قسمت نه ته پاڻ ئي ٽارو ڪجي ها. سواء سهڻن جي صادق ٻيو ڪو سهارو ڪجي ها. نه جواني اچي ها نه جدا ٿيون ها، کيڏندي ڪڏندي پيا فدا ٿيون ها، نه پري پيار ۾ ائين صفا ٿيون ها، نه صادق سڪ ۾ خفا ٿيون ها. الله گهرايو هلي.